دوستو فائنلی اسا ہوں جاتا ہے سجی تھو کے پہلے دے گئے سے اٹھاں کو لکڑ چنے پیسے بھی جا سکو ملی کنی چنگی ای ہا جی چنے پیسے دے گنو کوئی سوکھی ہے تے کچھ نہیں ہے ٹھیک ہے فائنل السلام علیکم دوستو میں ہم محمد اشفاق تو تسا نے دے پے میرا یوٹیوب چینل جیو سریکی دوستو میں امید کرنا تسا خیرت نال ہو تو تواڈی دی بہو ہی چنگے گزر دے پے ہوسن تے دوستو سارے کے وی دعا کیتی کرو تے بسم اللہ پڑھتے اج دا ولاگ شروع کرن دے سے دوستو پچھلی ویڈیو تو میرے سے میں ملتان گیا سے موٹر سائیکل تے رات تقریباً 9 بجے سے ولے سے تو سردی وجہ تو کافی کو طبیعت خراب تھی گئی ہوں میری آواز تو چینج کر دی پیو سی کچھ بخار تو کچھ میں طبیعت خراب ہے تو ولاگ بنے پیا میں کہ اپنے ویور کو روزانہ ایک ویڈیو دے ان شاء اللہ میں ہندو سے کم کرنا پیا ڈیلی ویڈیو اپنے چینل تے اپلوڈ کراں تے دوستو ہوں اساں ویندے پیسے نال اپنے چوک تے چوک تے وینو اتھاں کے کیا کم ہیں اتھاں ہی وانتے پتہ لگ سی کم معمولی ہیں کوئی زیادہ کم کہنی ایک تو اصل داڑھی بنوانی ہے یا موٹر سائیکل کی ٹریننگ کرانی کو واش کراونے تو ان بعد باقی کام کرے سو او دوستو جل دے سے چلو اے ہجیا دکھا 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 اے مکسر اے دوستو اے پنچر تھی گئے تے پنچر لوے نو تے ہنی کچھ سیٹنگ کراونی ہیندا ایو ختم میں کیا سی نا ابو اٹھیا چاول کو کشن کر اے چاول ہیں چاول دوستو اسا ہن تا ویندے پیسے دو چوک دو داڑھی وغیرہ بنوانی ہے موٹر سائیکل دی سروس ہی کراونی ہے کیونکہ موٹر سائیکل کو مہینہ تھی گئے دھویا کن سے تو سنے دے پیو سے حالات ہن دی سروس وغیرہ کراونی ہے میں کو واش کراونی سروس تو باز کرے سو ٹوینا وغیرہ ہن دی تھوڑی ویندے پیسے ہن بعد تو کلا نہیں ملتو تے ہاں دوستو ہل تک تو میرے چینل کو سبسکرائب نہیں کیتا ہے مہربانی کر دے ویڈیو تلے رتا نشان کھڑا سرخ بٹن کھڑا دو تو اپنی انگلی مار دیو تے نال والا گھنٹی آوے سی گھنٹی کو آل تے پریس کر سو میرا چینل سبسکرائب تھی ویسی تے انشاءاللہ میری ہر آنے والی نئی ویڈیو تک سب تو پہلے ملتی رہا دوستو کوئی چیز بھول گیا سو بھائی میرا میں نہ پے چاون سارا دماغ تے پتہ والا ایک کام تے ہوندا کہ نہیں یارا یوٹیوبر ہوندے ساری دماغ رو یوٹیوب ہے چکر دے بندر اندر باقی دی نہیں پتہ کہ نہیں ہوندا کچھ معاملہ میرے نال ایویں تھیا پے ساری دیوار یوٹیوب دے مرنے تے سے ویڈیو کیویں بناونی ہے ویڈیو دا مطلب ٹائٹل کیا ہونا چاہیے ہے تے ویڈیو بڑے سے کہڑے ٹاپک تے ایہا سوچیندے ہی دی گزردے تے ایہا سوچیندے رات گزردی ہے انشاءاللہ اساں اپنے ویڈیو کو جوں جوں امپروو کرنے کڑے تے تے تساں بھائیں دا ساتھ ہونا چاہیے تے انشاءاللہ اساں مزید طور وچ گھنٹو سوں ویڈیو تے تساں میں کوئی اللہ جو دسایا کرو کیونکہ اساں انسان ہے اساں غلطیاں تھی وینیاں کوئی چاری غلطی تھی وجے کوئی ویڈیو تک پسند نہ آئے سب لازمی تو کمنٹ کر ڈسائڈ تک کرو کہ یار واقعی تیرے ویڈیو تو اتنا غلطی کی ہے یا ہی ٹاپے سب ویڈیو دے ان شاء اللہ میں اویں کوشش کر سکوں ٹاپے تک ویڈیو دے سکوں دوستو سو یہ کہہ سکوں لکڑی والے ٹال تے کیونکہ لکڑ ختم تھی گئی ہے لکڑ گننی ہے سب تو پہلے بھائی میرا لکڑ ساٹا سی والا ہے تو میں داڑھی وغیرہ بڑھا کے ساتھ لکڑ پتہ کر لکڑ گننی ہے چار پانچ من لکڑ گننی ہے لکڑ ختم تھی گئی ہے تو پتہ کروں سوکھی ہے یا کہنا السلام علیکم کیا حال ہے ٹھیک ہے طبیعت ٹھیک ہے میں کہی ہے خوش لکڑ کیڑی ہے دیکھ آئی کوئی ادھر ہی یہ تو سرین دی ہے ہمیں خوش کے کہیں نہیں ہمیں ایک خوش تھا کہیں نہیں تھا سن نہیں ہے سوکھی لکڑ ہوگی تو اللہ کا بندہ دکھا سکوں سن نہیں ہے ہاں ہاں ایک سوکھی ہے باقی سن نہیں کیوں نہیں مان 500 زیادہ آئیو جلدی کرواویں چلو اپ لے لے 450 کیڑی پتلی وہ پتلی دوستو اے لکڑ دا ڈٹی ہے سے اے پھٹی انگور لکڑ ہے لیکن اے مہنگی بھی ہے تے اتنا سوکی بھی کہ نہیں خشک کہ نہیں سنی ہے مطلب 500 روپے مانڈے نا پے تے اد او پتلی لا تھی اڈو دے گنو او تو کنسیشن کر دے سو اڈو پتہ کرن او کی میں سا کو کیونکہ سوکی لکڑ چاہی دی ہے سنی دا کیا مطلب ہے او دوستو نہیں پتہ کرن نو کہ کے ٹالی بھی ایو نہ ہوے سرین نہ ہوے سرین تے پتہ اپنے پین سرین دی ائی ہونن کیا سی نا خوش بہو کم تھی نہیں ہے سرین گھر کے تو گننی ہے اچھا
ਠੀਕ ਹੋ ਲਈ ਹਕੂਮਤ ਤਾਂ ਹੈ ਉਹ ਦਸੀ ਨਹੀਂ ਉਸ ਲੁਟਾ ਲਿਆ ਇਹ ਦਸੀ ਨਹੀਂ ਹੈ ਇਹ ਭਈ ਹੈ ਤੋਲਣਾ ਦਾ ਹੈ ਮਾਣ ਮਾਣ ਨਾ 17 4 ਮਾਣ ਕਿੰਦੇ ਤੇ ਅਸਾਂ ਮਾਣ ਕਿਦੋਂ ਕਿੰਦੇ ਅਸੀਂ ਉਹਦਾ ਪਤਾ ਕਿਤੇ ਹਾਂ ਤੇ ਦੋਸਤੋ ਇੱਥੇ ਸਾ ਗੁਲਕ ਪਸੰਦ ਕਹਿੰਦੇ ਇਹ ਬਹੁਤ ਹੀ ਗੀਲੀ ਹੈ ਮਤਲਬ ਸਿੰਨੀ ਹੈ ਤੇ ਸਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਲੱਗਣ ਅੱਗੋਂ ਤਾਂ ਪਤਾ ਕਰਨ ਉੱਥੇ ਪਤਾ ਕਰਨ ਨੂੰ ਕਿਆ ਦਿਨ ਉਦੋਂ ਤਾਂ ਮਿਲਣ ਵਾਲਾ ਠੀਕ ਹੈ ਸਾ ਉਹ ਪਤਾ ਕਰ ਹਿੰਦੂ ਵਾਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਾਲਾ ਤੇ ਮਿਲਿਓ ਕਰੇ ਨੂੰ ਪਰ ਚੁਣਿਆ ਪੋਸ ਹੈ ਨਾ ਮਸਲਾ ਉਹ ਹੈ ਚੁਣਨ ਵਾਲਾ ਹੈ ਇਹ ਵਾਲਾ ਵੀ ਯਾਰ ਟਾਈਮ ਲੱਗ ਸੀ ਨਾ ਆਖਰ ਵਾਲਾ ਕਿਉਂਕਿ ਦੋਸਤੋ ਐਤਵਾਰ ਇਹ ਤਾਂ ਮੈਂ ਕਪਾਹ ਰਾਧੀ ਕਹਿਣਾ ਹੈ ਹਰ ਸਾਲ ਕਪਾਹ ਰਹਿੰਦੇ ਆਸੇ ਆਪੇ ਲੱਕੜ ਠੀਕ ਹੁੰਦੀ ਹੈ ਹੁਣ ਲੱਕੜ ਹੈ ਤਾਂ ਸਾਨੂੰ ਮੁੱਲ ਗਿਣਨੀ ਪੈਂਦੀ ਹੈ ਇਹ ਤੋਂ ਲੱਕੜ ਦਾ ਉਹ ਕਾਲ ਹੈ ਕਪਾਹ ਹੁੰਦੀ ਲੱਕੜ ਆਪੇ ਥੀ ਵੀ ਨਹੀਂ ਹੁਣ ਸਾਨੂੰ ਮੁੱਲ ਗਿਣਨੀ ਪੈਂਦੀ ਹੈ ਮੁੱਲ ਵਾਲੀ ਮਹਿੰਗੀ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਆ ਰਹੇ ਸਾਂ ਪਹੁੰਚ ਗਏ ਸੇ ਇੱਥਾਂ ਪਤਾ ਕਰਨ ਨੂੰ ਵੀ ਟਾਲ ਤੇ ਲੇਕਿਨ ਇਹ ਖੁਸ਼ਕ ਹੈ ਜਾਂ ਇਹ ਵੀ ਗਿੱਲੀ ਹੈ ਸਿੰਨੀ ਹੈ ਦੋਸਤੋ ਇਹ ਵੀ ਹੈ ਤਾਂ ਸਿੰਨੀ ਹੈ ਗਿੱਲੀ ਹੈ ਖੁਸ਼ਕ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਆਪਾਂ ਲੱਭਦੇ ਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਪਿਆ ਜਿੱਥੇ ਵਜੋਂ ਇੱਕ ਹਾਲ ਹੈ ਅਗਰ ਦੋਸਤੋ ਫੋਨ ਆਏ ਅਗਰ ਮਹਿਮਾਨ ਆਏ ਬੈਠਣ ਤਾਂ ਮਹਿਮਾਨ ਕਿਤੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਖੀਦੀ ਆਓ ਅਸਾਂ ਇੱਕ ਫਰੂਟ ਵਗੈਰਾ ਗਿਣ ਗਏ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਸਰ ਆਪ ਠੀਕ ਕੇਲੇ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਹੋਏ ਕੇਲੇ 60 ਰੁਪਏ ਇੱਕ ਦਰਜਨ ਦੇ ਆ ਜਿਹੜਾ 60 ਰੁਪਏ ਜਿਹੜਾ ਸਾਂਦੇ ਹੋਣ ਕੀ ਮਤ ਕੋਈ ਚੰਗੇ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਈ ਗੱਲ ਦਾ ਦਾਖਲਾ ਹੈ ਇਹ ਦੇਖ ਇਹ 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 ਦੇਖ ਸੇਬ ਕਹਿ ਨਹੀਂ ਦੋਸਤੋ ਫਾਈਨਲੀ ਅਸਾਂ ਹੁਣ ਜਾ ਤਾਂ ਐਸੇ ਜਿੱਥੋਂ ਕਿ ਅਸਾਂ ਪਹਿਲਾਂ ਦੇਖ ਗਏ ਸੀ ਉੱਥੋਂ ਕੋਲ ਲੱਕੜ ਚਾਹੀਦੇ ਪੈਸੇ ਵੀ ਜਾ ਸਕੂ ਮਿਲੀ ਕਹਿੰਦੀ ਚੰਗੀ ਇਹ ਹਾਈ ਚਾਹੀਦੇ ਪੈਸੇ ਦੇਖ ਗਿਨੋ ਕੁਝ ਸੁੱਕੀ ਹੈ ਅਤੇ ਕੁਝ ਸਿੰਨੀ ਹੈ ਦੋਸਤੋ ਕੋਈ ਸੁੱਕੀ ਹੈ ਅਤੇ ਕੁਝ ਸਿੰਨੀ ਹੈ ਮਤਲਬ ਖੁਸ਼ਕ ਹੈ ਕਹਿ ਨਹੀਂ ਮਤਲਬ ਗਿੱਲੀ ਹੈ ਤੇ ਦੋਸਤੋ ਸਿੰਨੀ ਨਾਲ ਸੁੱਕੀ ਆਪਣੇ ਰਗੜੀ ਵੇਸੀ ਸੋਰੀ ਦੋਸਤੋ ਸੁੱਕੀ ਨਾਲ ਹਮੇਸ਼ਾ ਸਿੰਨੀ ਰਗੜੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ ਹੈ ਅਤੇ ਇਹ ਵੀ ਕੰਮ ਸੀ ਕੁਝ ਸੁੱਕੀ ਅਤੇ ਕੁਝ ਸਿੰਨੀ ਹੁਣ ਕਿਆ ਕਰੋ ਮਜਬੂਰੀ ਹੈ ਏਸੀ ਲੱਗਾ ਖੜੇ ਅੱਛਾ ਏਸੀ ਲੱਗਾ ਖੜਾ ਮਨ ਕਰ ਚਾਹੀ ਚਾਹ ਚੰਗਾ ਚੰਗਾ ਚਾਹ ਚਾਹ ਚੰਗਾ ਚੰਗਾ ਚਾਹ ਕੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਫਾਈਨਲ ਵੈਸੇ ਨਾ ਪਿਆ ਸਿੱਧਾ ਕਰ ਸਿੱਧਾ ਕਰ ਠੀਕ ਆ ਨਾ ਵੈਸੇ ਨੇ ਵਿੱਚ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਦੋਸਤੋ ਲੱਕੜ ਤਾਂ ਅਸਾਂ ਗਿੱਧੀ ਗਿਣ ਗਿੱਧਾ ਇੱਕ ਮਾਣ ਲੱਕੜ ਦਾ ਅਸਾਂ ਜ਼ਿਆਦਾ ਕਾਂਸੇ ਗਿੱਧੀ ਕਿਉਂਕਿ ਕੁਝ ਸਿੰਨੀ ਅਤੇ ਕੁਝ ਸੁੱਕੀ ਅਸਾਂ ਕਿ ਵੀ ਜਾਂ ਤੂੰ ਗਿਣ ਸੂਤਰੀ ਮੈਂ 10-15 ਮਾਣ ਗਿਣਨੀ ਹੈ ਮੈਂ ਲੱਕੜ ਗਿਣਨੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਫਾਈਨਲ ਠੀਕ ਹੈ ਮੋਟਰਸਾਈਕਲ ਠੀਕ ਹੈ ਉਹਦੇ ਇੱਥਾਂ ਖੜਾ ਇੱਥੇ
کیونکہ تو سب ادھا گھنٹہ ہندی یار دی وجہ تو انتظار کرنا پے کہ بندہ سارا یار اے پہلے بریک مشین پھیر جا ہولا اے دا وال انسٹ کو کر جا تھوڑی بڑی میں وال برا تو گھومنے ملدا فائنلی دوستو اساں ایتھوں اگر فارغ تھی گئے سے ہن میں گھر دھاں وغیرہ تھی تے اج جمعہ دا دی جمعہ پڑھ دوں انشاءاللہ تو کو ملدا نیکسٹ ولاگ وچ ہن میں کوئی اجازت دیو اللہ حافظ